هڪ عابد ماڻهو بصري ۾ رهندو هيو، عبادت گذار هيو، الله جي فرائض جو احڪامن جو فڪر ڪندو هيو. پيارا مسلمان ڀاء، ان جي موت جي ويل اچي وئي آهي، ان جي موت جو وقت قريب اچي ويو آهي. پيارا مسلمان ڀاء، سڀ مٽ مائٽ اچي گڏ ٿيا آهن، ابو اما به مٿان اچي بيٺا آهن، گهر واري به بيٺي آهي، سندن ٻچڙا ٻار معصوم ٻار به مٿان بيٺا آهن، سڀ زارو قطار روئي رهيا آهن، ابو اما روئن ٿا، گهر واري روئي رهي آهي، ڀيڻون ڀائر روئي رهيا آهن، معصوم ٻار روئي رهيا آهن، پيارا مسلمان ڀاء، اهو عبادت گذار شخص پڇي ٿو، او منهنجا بابا، او منهنجي اما، اوهان ڇو روئي رهيا آهيو؟ بابو چوي ٿو، پٽ، اسان جي ڪراڙپ جو تون سهارو آهين، تون جدا ٿي ويندين ته اسان جي مهر ڪير ڪندو؟ اما به چوي ٿي، او با، تون جدا ٿي ويندين ته اسان جي پوڙهائپ ۾ مهر ڪير ڪندو؟ پيارا مسلمان ڀاء! وري اهو عبادت گذار شخص پنهنجي گهر واريء کان پڇي ٿو ته ٻڌاء ڀلا تون ڇو روئي رهي آهين؟ اها گهر واري چوي ٿي ته تون جدا ٿي ويندين، تون موت سان وڃي پنهنجا نينهن لائيندين، تنهنجو روح قفس انصري کان پرواز ٿي ويندو ته مان بيوه ٿي ويندس، منهنجي سنڀال لهڻ وارو ڪير ڪونه هوندو. وري پنهنجي ٻارن کان پڇي ٿو، او منهنجا ننڍڙا معصوم ٻچڙؤ! اوهان ٻڌايو ته اوهان ڇو روئي رهيا آهيو؟ اهي ٻار چون ٿا، او بابا! تون جدا ٿي ويندين ته اسان يتيم ٿي وينداسين، اسان کي دنيا ۾ خرچي ڪير ڏيندو؟ اسان کي پنهنجي هٿ ۾ هٿ وٺي ڪري ڪير هلائيندو؟ اسان ته يتيم ٿي وينداسين. پيارا مسلمان ڀاء اهو سڀ ڪجهه ٻڌي ڪري اهو الله جو نيڪ ٻانهو، عبادت گذار ماڻهو، عابد ماڻهو زارو قطار روئي ٿو. مٽ مائٽ پڇن ٿا، ابو اما پڇن ٿا، گهر واري پڇي ٿي ته تون ڇو روئي رهيو آهين؟ ان تي اهو عابد ماڻهو، عبادت گذار ماڻهو چوڻ لڳو ته مان ته سمجهان پيو ته اوهان سڀ منهنجي لاء روئي رهيا آهيو ته مان هڪ اوپري اڻانگي سفر لاء وڃي رهيو آهيان، الائي منهنجو سفر ڪيئن ٿيندو، الائي منهنجو قبر ۾ ڇا ٿيندو، پر اوهان ته سڀ پنهنجا سک ياد ڪري روئي رهيا آهيو. پيارا مسلمان ڀاء، هونء به دنيا جا ناتا رشتا سڀ پنهنجي مطلب جا آهن. اهو مرڻ گهڙيء تي آهي، تڏهن به اسان تڏهن به اسان ان کي پنهنجا ڏک ياد ڏياري رهيا آهيون. اسان ان کي پنهنجون ڳالهيون ٻڌائي رهيا آهيون. ابو چوي ٿو ته تون جدا ٿي ويندين. امان چوي ٿي تون جدا ٿي ويندين ته اسان جو پوڙهائپ ۾ سهارو ڪير ٿيندو؟ گهر واري چوي ٿي ته مان بيوه ٿي ويندس. ٻار چون ٿا اسان يتيم ٿي وينداسين. پيارا مسلمان ڀاء! اهي ان ڳالهه تي هو زاهد ماڻهو عابد ماڻهو چوي ٿو ته مان سمجهان پيو توهان سڀ منهنجي لاء روئي رهيا آهيو. پر توهان سڀ ته پنهنجا سک ياد ڪري روئي رهيا آهيو. پيارا مسلمان ڀاء! هونء به دنيا جا ناتا رشتا سڀ پنهنجي مطلب جا آهن. شاهه سائين فرمايو، مارو مٽ ملير جا سڀئي پرکياسين. مارو مٽ ملير جا سڀئي پرکياسين، سوکي ڀانئين سڀ ڪو، اوکي تون ئي تون، مولا مٿان مون، ٻڙو ملاحج ٻاجهه جو.